جستے تو گپانی میان ءَ بھگت سنگھ ءِ مثال دا۔ انچو کہ ما شمئے لٹریچر ءِ تہا ہم گندیں بھگت سنگھ ہواریں گو، چے گویرا ہواریں گو۔ بلے وہدے گپ بلوچ ءِ مسلح جدوجہد ءَ کئیت ایں، شما ادا پدا وترا سائیڈ ءَ کنے کہ شما عدم تشدد ءِ قائل ئے۔ گڑا بھگت سنگھ و چے گویرا، مطلب چاپ و نہ جتا، کوکار و نہ جتا، ڈول و نہ جتا۔ اے بھگت سنگھ ءَ کہ ہما بم دور داتگ پارلیمنٹ ءِ توکا، اے گوشتگیں، گوشی منی ہچ مقصد نہ بیتا کہ ما مردماں استے بکشاریناں۔ بیسیکلی ہما دور ءَ میڈیا انچو بیتا کہ ترا چیزے کنگی، گڑا تو ہمے وڑے حرکت بکن، گوشی بہروں کو سنانے کے لیے بم دھماکے کی ضرورت ہوتی ہے، یا ہمے وڑ گپ جتا، وہ درستی گپ ہوتا۔ اور دگہ یک میں ترا اعتراض کناں، شما استے مسلح جدوجہد ایشی استے مخالفت کنے، شما چی گویرا استے حمایت کنتا۔ چلے نا؟ نہ، منا بھگت سنگھ سرا بھی کوئسچن استے۔ چے گویرا رندا کا، منا بھگت سنگھ سرا ہم کوئسچن استے۔ اے عمل، او اے عمل و خیر کہ بہروں کو سنانے کے لیے ایک دھماکہ کرنا ضروری ہوتا ہے۔ گڑا اودا کانگریس ہستا، گاندھی ءِ سیاست ہستا۔ آ پرچا ہر ٹائم بہروں کو سنانے کے لیے ہمیں نہ کنگا، آئی ءِ سلاہ گونا و چیریں کار کنگا، چیرکائی کار کنگا۔